اسان کي ٻي خوبصورت شاعره ريحانه چنڙ ياد اچي وئي. ريحانه تمام ڇهندڙ ۽ اڇوتا نثري نظم تخليق ڪيا آهن. ريحانه توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ ريحانه کي چنڙ کي داد ڏيندا. منهنجون نظرون مسلسل کيس پنڊال ۾ ڳولي رهيون آهن. مون کي لڳي ٿو ته ريحانه چنڙ اچي وئي بلڪل توهان جي سامهون. بخشڻ مهراڻي جي حوالي سان مان اها ڳالهه ڪندي هلان ته اياز ميلي جي پنڊال تي هر روز شام جو رات جو محفل موسيقي کي چار چنڊ بخشڻ ئي لڳائيندو آهي ۽ گذريل ٻه راتيون جڏهن بخشڻ مهراڻوي اسان سان گڏ نه هيو ته اياز ميلي جي هن اسٽيج کيس ڀرپور طريقي سان مس ڪيو ۽ ان کان پوء ئي اسان طئي ڪيو ته بخشڻ جيڪڏهن اياز ميلي جي اسٽيج تي نه آهي ته پڪ ڪنهن ڪوفي قافلي ۾ هوندو. منهنجو هي هڪڙو نظم آ، ان جو عنوان آهي ڪفن. هي جي سنهڙا سڪل نٻل ٻارڙا ٿو ڏسين، هي جي سنهڙا سڪل ڪمزور نٻل ٻارڙا ٿو ڏسين، سي ڏاڍا سهڻا من موهڻا هئا غربت جي ڪفن ۾ وڃڻ کان پهرين. واھ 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 هڪڙو ننڍڙو نظم آ پوء مان هي پڙهان پئي ته. بي ڌيانيء جو شڪار، بي ڌيانيء جو شڪار اڪثر نينگريون ڌيان طلب اشتهارن ۾ نظر اينديون آهن. هي ٿورو وڏو نظم آ، يعني عنوان آ، جڏهن منهنجا ڪپڙا سوڙها ٿي ويا. جڏهن منهنجا ڪپڙا سوڙها ٿي ويا. ڪيترو مزو هو، ڪيترو مزو هو جڏهن ماناري کي دونهين ڏئي ماکي لاهيندا هئاسين. ڪيترو مزو هو جڏهن ماناري کي دونهين ڏئي ماکي لاهيندا هئاسين. پيهي تي چڙهي کانڀاڻي کڻي، پيهي تي چڙهي کانڀاڻي کڻي جھار هڪليندا هئاسين. گڏجي ٻانگها ميڙي، گڏجي ٻانگها ميڙي، کير ميڙي گهر ايندا هئاسين. گڏجي ٻانگها ميڙي، کير ميڙي گهر ايندا هئاسين. ۽ پوء، ۽ پوء منهنجا ڪپڙا سوڙها ۽ لنڊا ٿي ويا. ۽ پوء منهنجا ڪپڙا سوڙها ۽ لنڊا ٿي ويا. گندي جنهن کي سونٽو ٺاهي راند ڪڏندي هيس، ڪڏهن باهه ڪڏهن گاهه ڀري ڪري گهر ايندي هيس، ان پوتيء ۾ ئي ويڙهجي سيڙجي ويس. ان پوتيء ۾ ئي ويڙهجي سيڙجي ويس، منهنجي دنيا چونٺ اندر تائين رهجي وئي. منهنجي دنيا چونٺ اندر تائين رهجي وئي. نظرون منهنجي چوڪيداري ڪرڻ لڳيون. نظرون منهنجي چوڪيداري ڪرڻ لڳيون، ڪجهه پوتيء کي کاٽ هڻڻ لڳيون. نظرون منهنجي چوڪيداري ڪرڻ لڳيون ۽ ڪجهه پوتيء کي کاٽ هڻڻ لڳيون. منهنجي ٽهڪن تي پهرا لڳا. منهنجي ٽهڪن تي پهرا لڳا ۽ منهنجي صراط مستقيم تي هجڻ جي منهنجي صراط مستقيم تي هجڻ جي پڪ هر مهيني ٿيڻ لڳي. منهنجي صراط مستقيم تي هجڻ جي پڪ هر مهيني ٿيڻ لڳي. ڪپڙا ته تنهنجا به سوڙها ٿيا ها. ڪپڙا ته تنهنجا به لنڊا ٿيا ها. جسم تنهنجو به بدليو هو. جسم تنهنجو به بدليو هو. تنهنجي مڇن جي ساوڪ تي فخر ڪيو ويو. تنهنجي مڇن جي ساوڪ تي فخر ڪيو ويو. تنهنجي قد، تنهنجي ويڪري ڇاتي، ڊگهو قد ۽ وڌيل عضوا. تنهنجي ويڪري ڇاتي، ڊگهو قد ۽ وڌيل عضوا تنهنجي مردانگيء جي نشاني بنجي ويا، تنهنجي مردانگيء جي علامت سمجهيا ويا. تون ۽ مان ٻئي ننگا ئي ته ڄاوا هئاسين. تون ۽ مان ٻئي ننگا ئي ته ڄاوا هئاسين ۽ گڏجي ئي ته ماکي لاتي هئيسين. پر پوء آن عزتن جي علامت. پوء آء عزتن جي علامت بنجي ويس، ڇو ته عورت هيس ۽ تون زمانو بنجي. سمجهي وئين، ڇو ته تون مرد هئين.